دروت و درہبات منی گلیں راج۔ یک روچے ناکو میتان، بالاچ بلوچ و بوہیر بلوچ منی لوگا اتکنت۔ ما مہمانجاہا نادینتنت و آپ چاہا رند ما چلیم پر کت و ناکو میتان دیما دات و آ کشگا لگت۔ من جست کت، ناکو میتان، مارا بلوچ راجدپتر بابتا چیزے بگوش۔ آئی ء سارتیں آہے کشت و منی نیمگا چارت و گوشگی بنگیج کت۔ گوشتی، اے منی گپ انت، بزاں ناکو میتان ء ہبر انت۔ المی نہ سرجمیں جہان ء مردم گوں ایشی ء تپاک بہ بنت و منوگر بہ بنت۔ من سینہ بہ سینہ اشکتگیں لہتے گپ انت، لہتے منی وتی ونتگیں گپ انت۔ اشاں من شمئے دیما گوشاں۔ پہ درور، سئے چیز انی جہان ء بلوچ راج ء منتگ۔ بزاں ہمے 3-4 سال ء مدت ء تہا۔ اولی چیز مہرگڑھ۔ مہرگڑھ بزاں بلوچ راج ء ہما آثار و نشانی انت کہ دست کپتگ انت کہ مروچی داں مروچی کہ ما شما گپائیں، دگنیا ء کوہنتریں بزاں آثار و نشانی منگ بیتگ انت و سرجمیں جہان ء زانتکار و پٹ پولکاراں پہ تپاکی و اے گپ منتگ کہ اے تاں روچ مروچی دنیا ء کوہنتریں نشانی و آثار انت کہ مردماں بزاں کوہی و گارانی زندمانی ویل کتگ و اتکا یک نوکیں بزاں دود و ربیدگاں گوں ہمگرنچیں نوکیں زندمانے بنگیج کتگ، شہرش لوگش پیم کتگ، شہرش پیم کتگ، کشت کشارش کتگ، وانگ و وانینگ کارش کتگ و دگہ بزاں علاج و دوا و دارو و درمان ہم مردم و مہلوک کتگ انت۔ اے کوہنتریں دگنیا ء نشانی و آثار انت کہ جہان ء بزاں 2019 ء کہ کرونا کئیت جہان ء پتائیت، اے ہم پہ تپاکی جہان ء زانتکار، پٹ پولکار و استاد و کواساں پہ تپاکی منتگ انت کہ اے جہان ء درستاں چہ کوہنتریں آثار و نشانی انت کہ بلوچ ئیگ انت۔ دومی ایران ء تہا بزاں بلوچ راج، آدگہ راج دگنیا ء دگہ دگہ کنڈ و کشوراں چہ اتکگ انت، دگہ دگہ ہند و دمگاں چہ اتکگ انت، بلے بلوچ راج چہ ہجا نیاتکگ و ہمدا جہمنند بیتگ و ہمدے مردم انت۔ بزاں ایران ء سرڈگار ء واہند انت، آدگہ راج درو درآمد انت و چہ ڈنا اتکگ انت۔ اے ہوں دنیا ء زانتکاراں، پٹ پولکاراں گوں تپاکی ء منتگ و ثبت و سند کتگ و اے ہبر دیما آرتگ کہ ایران ء تہ ء نندوکیں، کہ ایران ء زمین ء واہند ہما بن و بندر ء بلوچ راج انت۔ و سیمی گپ، جہان ء پٹ پولکاراں اے منتگ پہ تپاکی کہ کہن بزاں کاریز ء جہان ء تہا بنگیج کنوک یا آئی اڈ کنوک، آئی پیم کنوک، جہان ء اولی رندا اے کار ء بنگیج کنوک بلوچ انت و بلوچ راج بیتگ۔ اے سئے چیز دگنیا ء پہ تپاکی منتگ و ایشی ء سرا ہچ دگہ بزاں اڑ جنجالش پشت نہ داتگ۔ و پٹ پولی بنیاداں اے کارش کتگ و دسترندے جتگ و منتگش کہ سئے چیز بزاں مہرگڑھ و ایران ء سرڈگار ء نندوک بلوچ راج، مہرگڑھ ہم بلوچ راج ئیگ انت و کاریز و کہن ء بنگیج کنوک جہان ء بلوچ راج انت۔ اے سئے چیز انت کہ دنیا ء منتگ انت۔ من گوشت، ناکو میتان، تئی منتواراں، دیمترا ہم ترا دل سیاہ کنیں۔ و ہست و سلامت بات ات۔ اللہ ء میارے۔